السلام عليكم، تحية حب وإجلال وإكرام إلى أبطال شركة الرائد للحراسة. تحياتنا لكم، عاشت ايدكم على هذا المجهود الجميل. طبعا نفس ما تعرفون تتذكرون الشرطي اللي أزعجني واشتكينا عليه، هماتين تحية إجلال وإكرام وحب واحترام إلى إخواننا بإدارة الشرطة، طردوه من الشرطة. تتذكرون هذا الشرطي اللي صلعون؟ طردوه، سووا له دقوه على راسه، قالوا له اطلع يلا جيب 250 الف واطلع من الشرطة، يلا كفو منكم. نترككم ويا الفيديو، خلونا نشوف الفيديو. آخ يا الله. السلام عليكم شباب. يا محلى السلام. عليكم السلام ورحمة من تحكي علي هاي شنو؟ والله انا سامع يعني صوتك. تحكي. منو انت؟ منو؟ انا سامع صوتك، منو انت؟ منو؟ قزقزت عليه. خلينا نشوفه منو. عرفناه منو، الشرطي لو سيارتك الصلعون. تبيعها؟ تبيع سيارتك؟ لا ما تنباع. عرفناه منو، جيت وش هاي جابك اللي حبيبي؟ تندة ما اعرف شو اسمها. عنده راي. بعمله سندباد يمي. سندباد باد باد. خرب سندباد. إي ما والله. تعرفون سندباد؟ خرب سندباد. شفتوه ايه اصطع يا دا يشتغل هسه. اطلع اطلع جيبه. اقول لك لا لك سندباد هذا الشرطي كاين ما شرطي. عندك defender. جاب سلاح. انت مو عندك defender؟ سندباد كاين شرطي. ها حجي. إيه. ما عندك defender؟ هلا على قلبي. العموم صاحبه راح يقتلني، هذا راح هلا يقتلني. عمري. الو اموت عليه. بس شنو احلى ما بالموضوع؟ احلى ما بالموضوع مني كتلك واحد صلعون ما يلحق ينهزم، ومن يجيبه؟ شركة الرائد. أوه. نشوف هنا. هذا مخبر. بس فتشني، عندي شغل فدوى قلبك. اجى عالجوني عالجوني جوني. اللي يسقطك؟ نعم. بس شوف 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 شوف، ركز ركز باوع زين. جابوه لي ورا مصعدي لي هو ورا. هذا. اللي يسقطك؟ نعم. شالو ترررن. وش معاه؟ فرد. دقوا شو ترررن. شباب؟ ترى معك شيء أنت؟ صديقي لا، ما اللي يسقط، قسم بالله. لا هو. صديقك؟ اي صديقي انا لا، لا، اعترف لك هو. صديقي. هو. سواء انت صديقك. لا هو هو سحب عليه سلاح هذاك. إي، ما في هددني. مشكلة، اي بس خلاص. صديقي عنده تندره حمراء. لا أنا مو مالي تندرة مع حضرة صديقك تندرة. باع صديقه باع صديقه هيك صلعون، انا بعد ما شايف ولا راح اشوف. بيضة وانت وياه. مشرف هو معاه هلا. هو معاه افيون وصوت العود وصوت هلا لك افيون وياي يا ابي. هلا هلا. مش عارف شوف. سمي غالي. في مسدس في التندر البيت. هلا. في مسدس. هلا هروب ما يعرف يهرب. معاه ممنوعات. ترى انا المسدس جايبه توني جايبه من هو عرف. حبيبي انا شلون انا اشتم؟ المتجر. لا ما داخل وياك المتجر، انا هنا دا اصنف، ما داخل المتجر، ما عندي سلاح، انا ادخل المتجر ايش عندي؟ لك صلعون هروب ما تعرف تمثل هروب. ايه اللي حصل؟ ايه اللي شباب. حصل؟ هذا وش معاه هذا؟ يا حبيبي انا مالي، طيب انا شغال والله. خلاص اسحب منه. يا اسطى اسكت يرحم والديك. يا حبيبي انا شغال، انا مالي. ثواني بس يا فاضل. التزم. مشرف. ها. يا مشرف. لا هذا المصري ما له علاقة، هذا ابو الشعر الابيض وياه. الطلقات كاملة؟ مظبوط. كم؟ كم الطلقات؟ 120. 120 زايدة. قسم بالله صديقي اللي مسقط عنه. لا انت اسقطتني، انت اسقطتني متاكد 100%. طب انا عليا حاجة في العون؟ في العون انا عليا حاجة؟ لا، يا حبيبي أنت جيت ترى أنا مسقط، كثرة أنا الكلام رسيت ما عليك أحبه يا صورة. غالي. والله قلت لك كفو. لحظات، كثرة الكلام ما احبه، قلت لك طب لحظات. انا ما عملتش حاجة يا بابا. انت مسقط. احب العنف في البيت يا رائد. يا حبيبي بس خليهم ياخذون اجراءاتهم، والله هسه يطلعوك، انت شو لك علاقة؟ طيب. تسمعني؟ سامعك يا غالي. تقدر تقول لي المواطن هذا كيف عرف انه معاك مسدس؟ كان وياي بالمتجر مال لا. اسلحة اللي بساندي دخل اني اللي بساندي. عنده شهقه هنا، عنده شهقه. وش عرف المواطن انك انت شاري سلاح فردي يا غالي؟ مو انت تعرف زين انا شو مدريني افيون؟ يعرضوا لك افيون، ما تاخذ منهم افيون يقتلوك. عرف إنه انا عندي سلاح، هاي حقيقة يعني انت تشتري سلاح شلون تاخذه برجلك؟ اكيد بيدك. طلقاته كاملة يا عصام. طلقتي كاملة وصديقي اللي اسقط معاه تندره بس حمراء. في احتمال زي ما هو معاه تعبئة الارض ان هو عارف. بعيد عن عباه ولا ما عباه؟ انا وين المواطن هذا؟ حبيبي اشهر السلاح عليك؟ اشهر السلاح علي، نعم، وقالوا لي تريد افيون؟ قلت لهم لا، قتلوني. خلاص اسحبوه يا معاه اخوان. فيون. اسحبوه من ممنوعات السلاح، كمان. اشهر السلاح. ومعاه ممنوعات. شوف معاه ممنوعات. عاد هو نجر شال وياه افيون. تعرفون هذا يا هو؟ هذا ابو جيت له. قالوا علاوي علاوي من تقترب يمه قول له طقوا لك 7. هذا ياهو، هذا اللي قلت له عسكري ايش قد الكود مالتك، يقول اللي عنده اسهال فموي. ابو حلق الفكاكه. يابا اليوم بالسجن ياكل تمن وحكاكه، ابو حلق الفكاكه. الله. ما علي ورا شلون قاعد، شوف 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 شوف. سودة علي، سودة علي، شلون مساعديني ورا، شلون وش مكلبك. اللهم والله اني جابوا شامت رأساً. شامت امت. قالوا شالو. حضرة العسكري ترى معاه ممنوعات، قال لي اذا ما تشتري مني انا قلت لك. خلاص سحبنا كل شيء. انا طبعا كلش اشكركم والله، انتم مع كل الاحترام والود للشرطة انتم اقوى من الشرطة. يعني شنو الله يخليك. هالاجراءات بسرعة جبتوه، والله كفو منكم. بس الله اللي اطلبه يخليك. من عندكم خدمة. اطلبه من عندكم بس تفضل. تحطون لنا دورية تتمشى هنا، لان هذول العصابة مو انا بس اللي قتلوني، كنت انا ارسلت بلاغ اذا تشوف للشرطة انت ولو رائد، ارسلت بلاغ للشرطة انه في شخص مقتول. جابوه، جيبوه جيبوه ما في جيبوه مشكلة. هنا، انا حاليا اضحك عليه مصانع بس العمل جيبوه. بشكل كامل داخل المقاطعة المسؤول عنها الحرس. ارسل في تطبيق الحرس في الشفت المسائي بيجونك. انا كلش والله هذا العسكري حبيته حبيبي، انا اشكر اسلوبك وعصبيتك وطغاوتك. اشكر تفاعلكم. حبيبي ترى انت بتطول علي ولا شنو؟ وهذول هذا عنده ممنوعات هم، ترى عنده ممنوعات. شكرا لعملكم، شكرا لجهدكم. يعيش الحكومة، تعيش الحكومة، يبلعون المجرمين، يبلعون المجرمين. جهاز ممنوعات مخالفة. نعم صحيح. وسع التهمة. سحب سلاح وسحب، لا تهدئه، قتل، تهمه جنائية حضرة عسكري، بس تهمه جنائية ترى قتلني. انا اشكر جهودكم. بس شكرا لك. يا لا يا اخوان، اذا انتم صناعين لا تجرمون والله العظيم. يعني هو كان متحمل محتمي بالشرطة وكذا وبنص الشرطة، بس هسه قام يبلع بنطرون بالاقمشه، ما اخليك تصنع، وين ما اشوفك طقه ما طقه، جيبه ما جيبه، قبطه ما قبطه، ادمرك. بس خلي اشوفك الاقمشة ما توصلها. ابو عمار مهيدي، الشباب الطيبة، عمر العنزي، غيث، اذا تشوفون الفيديو وين ما تشوفوه قبطوله فدوى طوله. تحياتنا لكم وتحياتنا للمجرمين الصلاعين.